وعلیکم سلام، ڈاڈو وشے؟ شیردل تو وشے؟ شکر ہے، الحمدللہ جوڑ وشے۔ تو لوگا روے منا برگو۔ او لوگا من رواں، ای چیاں تو گپتگاں؟ اے من وتی راتی سامانا۔ چی سامانا؟ وتی راز ہے۔ راز ہے، تیگہ مرچی میں چاراں، بری چی راز ہے؟ یار، میل ہے، ایک چیز گیری، چیرے کیلی ہے۔ اے کمبا، اے ڈالاں تو گپتگاں۔ یاو۔ ہاں، چیا؟ اے بلے مہمان کے میں اسپتال آتے مہمان پیدا کانا۔ ہاں۔ میں شان دیاں ڈال۔ او۔ کہ پدا میا یا غلطی پیما۔ اگر پا غلطی کے ہر پرواہ نہیں کہ پدا دوبارہ میتے۔ ہاں، بلے دو قسم ڈالا۔ ہم روچا بنائے نہ دیں شپا۔ کلام بجا اگر شوم پدا اے مہمانان کے رہے تئی سر بے کپی۔ منی سر بہ کپی؟ ہاں۔ او منا گوشت دیاں۔ گوشت دیاں، گڑا کمت تو شاید ڈال دیے۔ اے گپ تو راست تو شرو واپس ہے، تو اے نذیر بایا؟ نہ، من شے کنا۔ نذیر تو ہے دیے۔ نہ، من نذیر برے واپس کا کمت مہمان پائے گوشت بزور بے، پس سر کپی ڈال دیے۔ پدا کلی بینی ہے، متر حال داتا۔ گڑا دارے من تو کنا رو پائی گوشت زیرا، نیم سیر آلو زیرا، وہ رہ کنا کم مرچ۔ ہاں۔ سورے مرچ رسی بازارا؟ ہاں، بازار میں سورے مرچ ماں کا پائی گوشت چی بدے شریں۔ بل تو بنے من اشتگاں، او جلدی بدلی کن بیا شریں۔ گوشت والا پائی گوشت بدے۔ پائی گوشت؟ آؤ۔ ہاں، بزیریں۔ تو یا کارے بکاں۔ ہاں۔ اشانی دیما ڈالاں بزیر، منا زار گون نے آؤ۔ مگرو کو ڈال ور گوشت یل دے، میں ڈال وری۔ تو ڈال بزیر اشاں ور نا، تو ہر رو گوشت ورگا نہ۔ اے نا، گوشت مول تو ڈال کہے وا گو۔ گوشارے باندا زراں کارا۔ اے نا، کات مات بندے۔ تو کانتا ہی کا باندا کارن، پائی گوشت تو نی منی عزت ہاں، بتا۔ بندے کات مات بندے۔ نتر باندا دایاں زر راو۔ شر گڑا باندا بدے۔ شر، شر، تو چو دلا مزن کا۔